ذاکر اہل بیت قبلہ مخدوم زوار سید شفقت رضا شاہ صاحب خطاب فرمیندے پن۔ انہیں دے بعد قبلہ ذاکر اہل بیت قبلہ مخدوم سید شہباز حیدر بخاری صاحب، انہیں دے بعد ذاکر آل محمد سید اصبار صابر شاہ صاحب آف بیہال، انہیں دے بعد جناب ذاکر اہل بیت اظہر عباس خان بلوچ صاحب، آخر دے وچ قاری القصائد جناب ذاکر آل عمران مدثر اقبال جھامرا صاحب انشاءاللہ آخر وچ خطاب فرمیسن۔ ٹھیک ہے، مہربانی۔ ٹھیک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ سبحان اللہ العظیم و بحمدہ، استغفر اللہ و اسألہ من فضلہ۔ مالک کائنات، قرآن دی عظمت دا واسطہ ای، آل محمد دے ذکر دا واسطہ ای، عصمت سیدہ دا واسطہ ای، محنت عالیہ دا واسطہ ای، سید الشہداء دے آخری سجدے دا واسطہ ای، مالک پاک مجلس قبول فرما۔ آمین سارے آکھو۔ مجلس اچ نہ ٻلائے، میݙی دعا اچ ضرور آمین آکھو۔ اللہ جیرھے جیرھے ٹر رہن، انہیں دے جھولیاں اچ ہر شے عطا فرما۔ مالک آل محمد دا صدقہ، جنہاں جنہاں مومنین نے میں غریب سید دے ذمے جتنا دعائیں لائن، ہر نیک دعا پوری فرما۔ مالک ایں بشماݨی قوم کوں آباد و شاد فرما۔ آئندہ سال اے مجلس ݙوڑی کر کے کرݨ دی توفیق عطا فرما۔ سرکار حجت دے ظہور اچ تعجیل فرما۔ رضا مولا دے مہینے دا واسطہ ای، ساریں کوں والی خراسان دی مدد عطا فرما۔ مالک کائنات، حسین دی عزت و عظمت دا صدقہ، جتنے تک زندہ رکھے، کہیں علی ولی اللہ پڑھݨ آلے کوں کہیں کمینے دا محتاج نہ کر۔ رزق حلال عطا فرما۔ ساݙی نوجوان نسل دے عقائد دی حفاظت فرما۔ مالک علی ولی اللہ پڑھݨ آلیں دی خیر فرما۔ تمام ضرور سئیں۔ مالک کائنات، ایں ݙینہہ دا صدقہ، جتنے مومنین بیمار ہن، بالخصوص اقبال حسین ملنگ دے ٻچڑے کوں صحت عطا فرما۔ ساݙی ٻچی بیمار ہے، نواسی میݙی، مالک اوکوں صحت عطا فرما۔ تمام مومنین دی خیر فرما۔ ہر مومن دیاں پریشانیاں دور فرما۔ ہک خلوص نال آمین سارے اکھائے۔ علی آلے جتھاں ہی وسدن ہمیشہ آباد فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات بآواز بلند پڑھو۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے۔ عبادت تاں تھیندی اگر خلوص نال کیتی ونڄے، سارے خلوص نال صلوات پڑھو چا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ گرمی ہے، تھکے ٻیٹھو۔ چار پنج ذاکر مسلسل پڑھ ڳئن۔ انہیں بہائی رکھے جو پچھلے ذاکر رل آون، تسیں پڑھو، پیر شہباز ہی پڑھے۔ تے وت انشاءاللہ اے سلسلہ شام تک جاری رہسی۔ لیکن اللہ دا ناں اتنا کمزور نہیں جیویں کمزور چاتے وے۔ جیڑھے ٻیٹھو سارے اللہ دی مخلوق ہو، مل کے نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی ادرکنی فی سبیل اللہ۔ اجازت ہے میں مجلس شروع کر ݙیواں؟ ہر کہیں دا اپݨا حصہ ہے نا سئیں۔ جیڑھا جتنا جتنا پیندے، اوکوں اتنا اتنا خیرات عطا تھیندی ہے۔ ایویں نا شہباز سئیں؟ تیݙے ٹیلیفون کیتے چپ کھڑا ہم۔ انشاءاللہ آ ڳئے۔ اصبار سئیں وی آ ڳئے، اظہر بلوچ صاحب وی تشریف گھن آئن، مدثر اقبال وی، کیونکہ ساݙے علاقے اچ اڄ چار توں پنج مجلساں ہن اور مولا دے ذاکرین نے پڑھدیاں۔ حسامے آلا جلسہ شروع ہے، پشیاں مجلس ہے، بلاول آلے مجلس ہے۔ اللہ کرے پھوڑی وچھاوݨ آلے ہمیشہ وسدے رہون۔ ہݨ میں تہاݙی تھکاوٹ ہی لہاوݨی ہے، تے میں ہک سوہݨا جیہاں موضوع وی شروع کرݨے۔ ٹھیک ہے؟ اوکھا دور ہے، کہیں کوں پڑھیا لکھیا چا اوکھے توں بھڑ پوندے۔ تے میں سئیں کنے گھنݨی ہے دعا۔ اچھا، ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ اے ذی قعدہ، اے ہے بھیݨ بھراویں دا مہینہ۔ چاچا مرید، ذاکریں کوشش کیتی او مضمون پڑھوں جیڑھی واہ واہ تھیوے۔ جام پور میݙا اے گھر، 31 سال میں پڑھیاں، بشماݨی اڄ دعوت کیتی ہے، پہلی دفعہ آیاں۔ ولا نہ پیا سݙیسن تے نہ پیا اوسوں۔ اچھا، میں چاہندا ہاں میں تہاکوں انہیں بھیݨ بھراواں دی عظمت دی مجلس سݨاواں۔ ایویں نا؟ یکم ذی قعدہ 172 ہجری، موسیٰ کاظم دی حویلی، رضا دا گھر، دروازے تے دق الباب ہویا۔ تیݙا تے میݙا باب الحوائج ٻاہر ڳیا۔ جبریل آ کے جنتی پوشاک او عطا کیتی، جیڑھے زہرا دے ظہور دے ٹائم محمد کوں عطا کیتی ہاسی۔ ہائے، ہائے۔ توجہ کرو، اگر پورے ݙینہہ ذاکر پڑھن تے میݙے حق دعا ہی نہ کرے۔ میں معصومہ قم دی عظمت پڑھنی ہے، مولا رضا دا خطبہ سݨاوݨے۔ تے زیادہ توں زیادہ 20، 22 منٹ دا دورانیہ، ڈھیر نہیں پڑھنا۔ پوری مجلس سئیں دے حوالے۔ میں حسامے وی تے پشیاں ڈیوٹیاں ݙیوݨیاں۔ سئیں اے بانی، اے جتنا ٹائم تک سئیں دا پچھلا ذاکر نہ پہنچسی، سئیں پڑھسی کھڑا۔ ایویں نا؟ جتنا ساݙے اتے واجب ہوندے، اساں ایویں نبھیندوں۔ کل مامے حکیم شاہ دی برسی ہئی، میں 1.75 گھنٹے پڑھی کھڑا ہم، اوندے بعد علامہ آئے۔ او تے آ ڳئے انشاءاللہ، لیکن میں ہک واجب ݙسیندا پیاں، بانی مجلس ہو نا سئیں تساں۔ اللہ تعالیٰ امام زمانہ دا شکریہ ادا کرو جو اڄ تہاݙے ذمے ڈیوٹی لئی نے۔ بسم اللہ۔ سرکار حجت بانی نے، ہک صلوات اچی آواز نال پڑھو۔ سامان پیش کیتا۔ ہݨ باب الحوائج سب کجھ ڄاݨدن سنی شیعہ دوستو، گفتگو ایسی جیڑھی آئندے سال تک سنی وی یاد رکھے۔ معصوم نے پچھا، جبرائیل، اے اوہو سامان نہیں جیڑھا جنت چوں میݙی ݙاݙی زہرا کیتے گھن آیا ہاویں؟ ہائے۔ اوں آکھے سئیں جی ہا اوہو ہے، اللہ دا حکم تھئے۔ اے ثانی زہرا ہے۔ اے بتول دی نشانی ہے کائنات اچ۔ میں اللہ پیا آہداں موسیٰ کاظم کوں ونڄ تے خبر سݨوا۔ جیڑھا تیݙی ایں دھی دا زوار ہوسی، اوندے اتے جنت میں اللہ واجب کر چھوڑی ہے۔ ہائے او میݙا اللہ۔ یار پڑھدا تے شیعیں اچ کھڑاں نا۔ جیڑھا زوار ہوسی، میں اوندے اتے جنت۔ اے ہے پہلا پیغام چاچا مرید، جیڑھا مالک دے طرفوں اظہر سئیں جبریل گھن کے آئے، موسیٰ کاظم کوں سݨوائس، موسیٰ کاظم نے رضا دی ماں کوں ݙسیا، معصومہ قم دا ظہور ہویا۔ اللہ نے عرش اعلیٰ توں 70,000 حور بھیجی۔ عرش اعلیٰ دا پاݨی یعنی کوثر تے آب جعفر بھیجا۔ میݙے خیال اچ سریں دے اتوں بات ٹپ ڳئی ہے جو اساں ذاکر ڳئے ہیں، اے شئیں پڑھݨ بھل، اساں نہیں سݨویندے۔ آب جعفر ہک نہر ہے جیڑھی جعفر صادق دے نام نال کوثر دے نال پئی واہندی ہے۔ ایندا پاݨی تݙاں تݙاں فرش تے اندے جݙاں علی ولی اللہ آلے کوں اوکھی بݨ ونڄے۔ میݙا تاں واجب ادا تھی ڳیا نا، اڳوں جتنے ٻیٹھے ہو اتنے کافی ہو۔ توجہ فرمیسو، آب جعفر، آب کوثر دے پاݨی نال بی بی کوں غسل ولادت ݙتا ڳیا، ہن پاک۔ کمبر صاحب فرمایا، ماؤں کی گود میں آتے ہیں یہ قرآن کی طرح۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ ہے نا، جیویں قرآن دیاں سپارے لاہندن، جیویں قرآن دیاں آیاتاں اتردیاں، ایویں انہیں دیاں مستوراں آندیاں، ایویں انہیں دے مرد آندن۔ ایہو عقیدہ ہے نا۔ توجہ فرمیسو، معصومہ قم دا ظہور۔ سڄے کن اچ اذان موسیٰ کاظم، کھٻے کن اچ اقامت سرکار موسیٰ کاظم۔ رضا امام نے بھیݨ کوں چایا اور آکھیا، جیویں ہر امام نے بھیݨ کوں چا کے نانے دی زیارت کرائی ہے، معصومہ قم، تیکوں نانے دی قبر تے گھن ڄلاں۔ ٻدھݨے اچ بی بی ٻولی، فرمایا، میݙی ݙاݙی زینب عالیہ دی سنت ہے۔ حسین چایا ہا، سجاد معصومہ کوں چایا ہا، اظہر شاہ سوہݨ کوں چا کے چا، ہے نا؟ اے سرکار رضا چا کے ٹریا، نانے دی قبر دا طواف کیتا اور فرمایا، نانا، جیویں ناصرہ دین ہئی نا ݙاݙی عالیہ، بی بی زینب عالیہ، میں پورا ناں نہیں کھڑا چیندا، باوضو کھڑا انہیں دا ناں ایویں چاتا کرو جیویں تسبیح پڑھدے ہو۔ او سید نہیں جیڑھا بے حیا ہے، او ذاکر نہیں جیڑھا بے ادب ہے۔ ہے نا؟ میݙو ݙیکھیں، اللہ قرآن اچ قسم چاوے، توں عریان نہ چاویں۔ کجھ تاں حیا ہووݨا چاہیدا ہے نا۔ نام دا چاوݨا قرآن جتنا ثواب ہے، لیکن چاؤ اونویں جیویں نام عزت دا مالک ہے۔ ناراض تے نوے مستوئی بلوچو، بڑے بڑے جلسے کراوݨ والے بندے آئے ٻیٹھے ہو، کیونکہ موقع مل ڳئے، تھوڑا جیہا وقت ہا، میں کہ میں ایں بی بی the شان ہی سݨا ݙیواں اڄ۔ اے جیڑھا ذی قعد ہے، 11 کوں بھرا دا ظہور ہے، یکم کوں بھیݨ دا ظہور ہے، 23 کوں بھرا دی شہادت ہے۔ توجہ کرو، معصومہ قم رضا مولا دے ہتھ تے، رضا مولا پیا کریندے نانے دا طواف، اچانک قبر پھٹ ڳئی۔ اللہ دا نبی نمودار ہویا، اپݨی دستار چا کے رضا دے سر تے رکھی، فرمایا، دستار ولایتی پا تے ونڄ لوکیں کوں اعلان کر، اے میݙی عام دھی نہیں، اے او دھی ہے جیندا شہر میں محمد آپ تعمیر کر آیاں۔ اوکھیاں ڳالھیں ہن جیڑھا نہیں پڑھدے۔ آپ رضا مولا بھلا نہیں ڄاݨدے؟ شفقت شاہ تہاݙے تک پہنچا سڳدے، رضا مولا تے ڄاݨدے نا، جیڑھا وارث قرآن ہے۔ شاہ جی، ایں جا تے مولا رضا نے سوال کیتے۔ ہے نا، نا سئیں، تساں، کیونکہ بات تہاݙے تے میݙے تک پہنچݨی ہے۔ اگر اڄ میں آہداں میں ایہو فضائل وی تہاݙے تک پہنچا گھدا، یقین رکھو، میݙے اتے ہی جنت واجب ہے، تہاݙے اتے واجب ہے۔ میں نہیں کھڑا آہدا، نبی توں گھن کے حسن عسکری تک میں پنج معصوم اماماں دا فرمان ݙکھا سڳداں۔ ݙکھائیں میݙو، جیڑھی نوجوان نسل ٻیٹھی ہے، جیڑھے کالج یونیورسٹی اچ ویندو، جنہیں 11 ذی قعد دا جشن مناوݨے، جیڑھے سنی شیعہ مسلمان آئے ٻیٹھے ہو، انہیں تک اے عظمت پہنچاوݨی ہے۔ توجہ کریسو، میں سئیں سلام پیش کرینداں اڄ تہاکوں۔ اے نانا سئیں شعر کیویں؟ فرمایا، میں ہم معراج تے، تے میں جبریل توں پچھیا، اللہ دا دشمن کتھاں ہے؟ جبریل نے دریچے کھولے، میں ݙٹھے شہر قم آ، اتھاں شیطان ٻیٹھا ہا۔ قم دا معنی تے بݨدے نا رک یا بلند تھی۔ حضرت نوح دی ٻیڑی آخری دفعہ اتھائیں آن لڳی ہئی۔ ہݨ تہاکوں اے ڳالھیں سمجھ آوسن۔ میں ݙٹھے تے شیطان ٻیٹھے، میں آکھے جبریل ایکوں کڈھ چھوڑ، ایکوں آکھ قم اٹھ جا۔ کیوں؟ ایں شہر اچ اوں آوݨے جیڑھی میݙی زہرا دی ثانی بݨ کے ہوسی۔ ایویں نہیں، ہݨ ہتھ بلند کر کے حیدری۔ ہیں؟ بابا جی، پراݨا رواج آ، کچھی دی نقل پورا ملک کریندا ہا۔ ہݨ نویں ڳالھ شروع تھی ڳئی ہے۔ سوزی ٻیٹھن ذاکر پڑھدا کھڑے، اے لاہوریاں دی نقل ہے، کچھی دی نہیں۔ تے اگر کوئی بندہ قرآن اچوں کجھ چا سݨاوے تو پکا کے ڳئے کرو۔ ہے ہر شے عبادت، قصیدہ بھی عبادت، رباعی بھی عبادت، بند بھی عبادت۔ ہے نا؟ توجہ کریسو۔ کیا پڑھݨا چاہنداں؟ معصومۂ قم۔ نام عرش اعلیٰ توں رکھیج کے آیا۔ فاطمہ بنت موسیٰ کاظم۔ لقب معصومۂ قم۔ توجہ کرائے۔ اچھا، ہک صلوات پڑھ گھنو تاکہ مومن ٻہہ ونڄن۔ آؤ سئیں اڳوں آ ونڄو مختار حسین۔ اے بشریت دا تقاضا ہے، تھک ونڄݨا، ونڄݨا، پاݨی پی آوݨا، سہی کڈھ آوݨی، ول آوݨا۔ مجلس شروع تھیوݨ توں پہلے تے آخر تک کوئی مجلس اچ ٻاہندے تو فقط سجاد ہے۔ کوئی پردہ داریں اچ ٻیٹھی رہندی ہے تو مسافرۂ شام ہے۔ ایویں ہے نا مرشد؟ اچھا۔ اچھا، جناب معصومۂ قم بی بی the صدقہ، پیر شہباز شاہ دا حکم ہے تے میں اپیل پیا کرینداں، جیڑھے پچھوں ٻیٹھو ایویں تھوڑا تھوڑا ہک ہک قدم اڳوں آ ونڄو، تاکہ ساݙے پچھوں سارے مولا دے ٻاہر دے مداح خوان ہن، انہیں واسطے سوہݨی تھی ونڄے۔ میں ہکو جملہ تہاݙی نذر کرینداں تے مصائب شروع پیا کرینداں۔ ذی قعد آ، میں کہ ذی قعد سݨاواں۔ میں کوئی مشہور مضمون پڑھ سڳدا ہم، لیکن ذی قعد، او مرشد زادہ۔ جلے نماز پڑھو نا ظہرین دی، مغربین دی، میݙے حق دعا چا کرے۔ ہک مجتہد ہے، جیڑھا مشہور ہے، آیت اللہ آقائے مرعشی۔ ذاکر صاحب، 12 سال علی مولا دی ضریح نجف اشرف وچ ایں مجتہد نے قبلہ خطیب جمعہ رہ ڳئے، نماز پڑھائی ہے۔ ساری رات علی دی ضریح اچ راہوݨا، مناجات پڑھݨے۔ جیڑھے سنی دوست آئے ٻیٹھو، اے ہن سارے عالم۔ سویرے اٹھی کے منگݨا علی کنے، مولا، او قبر ݙساؤ کائنات اچ جیندا طواف کراں تے 70 سال دے گناہ معاف تھی ونڄن۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ہائے ہائے ہائے۔ آ صدی کوں مجلس آہدن۔ جے ایندے نال حال ونڈاوݨا ہی تاں ونڈ تے ونڄ۔ میں محنت اتنا کیتی کھڑاں ایں مجلس دی۔ توجہ کریسو اللہ واسطے، کیونکہ معصومۂ قم، اے بی بی دے ݙیہاڑے ہن نا، ایں ڳالھوں شروع کیتم، شام تک ذاکرین ہو سڳدے پڑھن نہ پڑھن، میں سید ہاں، میݙے اتے واجب ہے۔ باوضو کھڑاں، اڳلا جملہ ایݙا وݙا ہے جو پورے قرآن دا ثواب حاصل کریسو۔ سݨ گھنائے۔ ساریاں کوں یاد ہے نا آقائے مرعشی؟ عمل کیا ہے؟ او قبر ݙسو۔ بھاویں 70 سال دن رات بندہ گناہ کرے، قبر دا ہک طواف چا کرے، گناہ معاف تھی ونڄن۔ آقا، میں سݨیا او ہے محمد دی دھی دی قبر۔ لیکن او قبر دا تعین نہیں، ٻہو، قبر دا تعین نہیں، پتہ کائنی جو کتھاں ہے۔ مولوی صاحب قبلہ، حاجی صاحب، یا دفناوݨ والے کوں پتہ، یا اللہ کوں پتہ، یا دفن تھیوݨ والی کوں پتہ۔ مولا، کوئی قبر ݙسو۔ امیر المومنین قبر توں ٻاہر آیا، پیشانی چم کے آہدے، مجتہد نہیں، اور ساݙی اہل بیت دی فقہ تے دین دی خدمت کیتی، اجر پیا ݙینداں۔ اوں قبر دا ݙسݨ کیتے تے محمد آپ منع کیتے، تیکوں ہک قبر ݙسینداں، سفر کر، اوں قبر تے ونڄ۔ توں 70 سال آہدیں، 70,000 سال ہووے، گناہ ڄاݨن تے میں علی ڄاݨاں۔ آہا، ہیں، محنت لڳی ہے، ہݨ ٻولے ہو۔ گناہ ڄاݨن، کیونکہ وطن دی ایہا ٹریجڈی ہوندی ہے نا، بے پرواہی کریندن۔ گناہ ڄاݨن، میں علی ڄاݨاں۔ میݙو ݙکھائے نیاز حسین۔ سرکار مرعشی علیہ الرحمہ نے فرمایا، مولا، او کیڑھی قبر ہے؟ فرمایا، قم ونڄ، میݙی پوتری رہندی ہے، نام فاطمہ ہے، کنیت معصومۂ قم۔ مالک پئے فرمیندن، ونڄ، معصومۂ قم دی قبر دا طواف کر، 70 نسلاں جنت نہ بھیڄاں، میں علی کیوں ہاں؟ نعرۂ حیدری۔ یا علی، تہاݙا ذاکر پہنچ ڳئے تھے۔ الحمدللہ۔ بس ایݙا کڑی نال کڑی تے مصائب شروع۔ یا اتھے ہی چھوڑ ݙیواں؟ پڑھاں نا۔ معصومہ قم۔ اور او بی بی ہے، ایویں فقہ پھیلائی ہے، ایویں فقہ ݙسی ہے، جیویں رضا ݙسی ہے۔ ایویں معجزات ݙسین، جیویں رضا ݙسین۔ رضا دا اصلی نام تاں علی ہے نا، اے تاں کنیت ہے نا، لقب ہے رضا۔ ایویں نا، ابو محمد دی کنیت ہے، ابو الحسن بھی کنیت ہے۔ پڑھے لکھے چہرے وچ تشریف فرما ہو، جیڑھے روزانہ علماء توں سݨدے ہو۔ مولا دا ہک لقب ہے، السلام علیک یا شمس الشموس۔ زیارت پڑھدو نا نماز دے بعد، ابھے تے منہ کر کے، ایندا، او مرشد بسم اللہ، التماس دعا۔ ایندا اے معنی نہیں تیں روشنی ݙتی ہے، نہیں، ہر سورج کو روشنی بخشنے والا۔ معصومہ قم ثانی زہرا۔ اتھائیں ہک سطر۔ بھرا کوں زہر مل ڳئی، بھیݨ پہاڑ رل ڳئی۔ بسم اللہ۔ تہاݙی انتظار ہے، اتھے ہی مکاوݨا ہا۔ میں نوکر ہاں سئیں، میں نوکر۔ اڳلی مجلس انشاءاللہ مولا رضا دی شادی پڑھساں۔ اتھائیں پیا مکینداں۔ بھیݨ پہاڑاں دے پندھ کیتے۔ بزرگ پڑھدن نا، کوئی ہووے ہا، ونڄ آکھے ہا، میݙے ویر امام رضا کوں۔ تیݙی بھیݨ مسافر بھل ڳئی اے، اڄ ملک ایران دے راہ کوں۔ پڑھدے ہن نا؟ سارے لفظ کٹ کے، کیونکہ ایندے بابے دی جتی دا صدقہ تے میں ملک دا ذاکر بݨیاں۔ پہلا غریب ذاکر ہاں جیڑھا پورے ملک دی ہر ممبر تے مجلس پڑھیاں۔ اصغر سئیں ہک سطر، ترتیب تفصیل اسد پڑھاں، وقت لڳ ویسی۔ قم دور نہیں ڳیا کر، آکھیا کر، رضا دی بھیݨ خوش نصیب ہئیں۔ مومناں دا شہر ہے، اڄ تک طواف پئے تھیندے نہیں۔ ارمان ہے شام نہ ہئی جو تیکوں کوئی پتھر مارے ہا۔ آباد رہو، آباد رہو، آباد رہو، آباد رہو۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ ایندے چ او سطر جیڑھی ذاکرین نہیں پڑھدے، اوہو شروع کر کے دعا پیا ݙینداں۔ ٻہر دی سومیا دی وستی ہک عورت ہے، نام صبیحہ ہے۔ 7 سال دی دھی کوں آہدی ہے، تیکوں پتہ نہیں ساݙا اٹھواں امام ٹر ڳیا ہے، رضا کوں زہر مل ڳئی ہے۔ ڄلوں رضا دی مکاݨ مومنیں کوں ݙے آؤں۔ دھی ہتھ ٻدھے تے رو کے آہدی ہے، اماں، مدینے آلے سیدیں دی ایہا قسمت ہے، جیندا بھرا مرے اوندی بھیݨ کوں پرچاوے کوئی نہ۔ ہا۔ اماں مدینے ڄلوں، رضا جیں جو 16 بھیݨیں ہن، انہاں کوں ڄل پرچاؤں۔ رو کے آہدی ہے، مدینہ دور ہے، ڄل مومن دے گھر ڄلدیاں ہیں، قم ڄلدیاں ہیں۔ موسیٰ نامی مومن ہے، پھوڑی وچھائی ہوسس، ٻہہ کے روسوں، رضا دی بھیݨ دعا کریسی۔ ٹر پئیاں۔ مرشد آہدا، تیݙی جد دی قسم، شہر اچ میں نوکر ہاں۔ جیویں ٻچے پہلے داخل تھیندن نا، ٻچی پہلے داخل تھئی تے ولی رنی ہے۔ ہکل مار کے آہدی ہے، اماں بھل ڳئے ہیں، اے تے شیعہ ہی نہیں۔ کیوں میݙا لال؟ آہدی اماں کر انصاف، مرے رضا پاون چٹے کپڑے۔ جامپور آلے لفظ نہ ہا، تیر ہا جیڑھا کمان اچوں نکل آئی۔ سامݨے پلنگ تے ٻیٹھی رضا دی بھیݨ ایݙی جلدی اٹھی ہے، معصومہ قم دی چادر جھݨ پئی ہے۔ کول آ کھڑی ہے، ہکل مار کے آہدی ہے، ٻچڑا ݙسا، کیڑھا رضا مر ڳئے؟ ہک رضا کوں ڳولݨ واسطے میں ݙاݙی دی قبر چھوڑی ہے، نہ میں نوکر ہاں نانے دی ضریح چھوڑی ہے۔ او غیرت مند، او موسیٰ دی بی بی اٹھی، منہ تے ہتھ ݙتا۔ آہدی ہے، ظلم کیتا ہی، اساں موت لکائی پئے ہیں۔ رضا دی بھیݨ ہے، کجھ ݙیہاڑے زندہ راہوے، ہݨ تاں مر ویسی۔ بی بی ساݙے علاقے دا زمیندار ہا، نام رضا، چنڳا بندہ۔ رو کے آہدی ہے، میݙو ݙیکھ، میں اوندی پوتری ہاں، جیندا برقع لہایا نے۔ جیکوں میں نوکر، میں نوکر، میں نوکر سئیں، میں نوکر سئیں، حصہ مل، میں نوکر، ٻچڑے دی زندگی ہووی، میں نوکر ہاں۔ ہکل مار ڳیا جے اوندی پوتری ہاں، جیندی چادر بازار لہہ ڳئی ہے۔ مہربانی کر، کیڑھے رضا مر ڳئی ہے، کیڑھے رضا نوں زہر مل ڳئی ہے۔ ہݨ سہی نہیں، چادر لاہی ہے، قدماں تے سٹی ہے، ہکل مار ڳیا جے فاطیہ ڄل، بھرا نوں زہر مل ڳئی ہے۔ مونہوں نکتا ہے، ہائے رضا، میں رل ڳئی ہاں۔ میت تیار، ایہو اتنا جلدی کر سڳدا ہاں۔ جنازہ تیار، سارے آئن۔ میں پڑھ چھوڑیا ہے۔ انصاف کر، رضا دی بھیݨ دی جنازے تے سجاد کیویں آیا ہوسی؟ کلھا نہیں آیا، سکینہ دے در چا کے آئے۔ ہکل مار ڳیا جے رضا دی بھیݨ، غسل ملی آئی، کفن ملی آئی، شام ہووے ہا۔ جیلے ہک جھولے نال دفنائی ایم، غیرت مندو سارے آئن، رضا کول آ کھڑے، معصومہ قم، ہر سڄݨ منہ ݙٹھئی، میں منہ ݙٹھئے، ہݨ جنازہ پڑھاؤں تے دفن کروں۔ رو کے آہدی اے، ݙسا، ݙاݙا غازی آیا یا کوئی نہ؟ اظہر سئیں میݙو ݙی ڳئے، جݙاں آکھیس ݙاݙا غازی بن بازواں دے کول آ کھڑے۔ رضا دی بھیݨ کیا آکھݨا چاہندی؟ ٻڈھی کوں کہیے، ݙاݙا توں کتھ ہاویں جݙاں چادراں لٹیاں؟ او ڳئی عالیہ وچ بازار، 5 لکھ بدمعاش۔ سيعلم الذين۔ ہݨ جناب دے سامݨے سید الذاکرین۔